السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذتي الأعزاء، اليوم إن شاء الله غتشوفوا معايا كيفاش كنديروا لا ليزون ما بين الدريم ويفر سي 6 مع لو دوسي غاسين. لو دوسي غاسين اللي كيكونوا مجموعين فيه لي زيماج توت لي زانفورماسيون الخاصين بلو سيت ديالنا، وكنا شفنا هادشي في الكلاس. دونك على اين غنشوفوا لو كونتوني الخاص بلي ديف. دونك حنا في الكلاس شفنا لي ديف اي دي، ماتنون ان شاء الله غتشوفوا معايا لي ديف كلاس. و تو سامبلومون شفت ان اكزرسيس تري سامبل اللي غيسهل لكم بزاف ديال الحاجات. دونك اول حاجه خصنا نديروا الربط ما بين لو دريم ويفر اي لو دوسي غاسين. دونك كتشوفوا معايا تلاميذتي الاعزاء، donc l'étape 1 كنمشي لو سيت puis كنكليكي على نيو سيت، ميم سي دونك في لو دوسيي كنكليكي على لومبلاسمون يعني لو دوسي راسين. دونك جو بونس عطيتو لو نون سيت ويب. دونك ماتنون كندير لونغيسترومون. بالنسبه le site name, c'est-à-dire نعطيو لو نون الخاص بهذا لو سيت. حنا نسميوه لو بروميير سيت. دونك بروميير سيت. واخا حنا في لا كلاس خدمنا بزاف ديال لي زيكزامبل. دونك على اي غنمشيو لادفانسد سيتين وغنربطوه مع هاد لو سير. دونك هنا غنهزو هاد لو دوسي ايماج وي انغيستري. دونك ماتنون سيف. دونك كي كتشوفوا معايا تلاميذتي الاعزاء، دونك في هاد اكوتي ادروات كتشوفوا معايا لو نون الخاص بلو دوسي راسين. دونك سيت اي لو بروميير سيت puis لو دوسي ايماج. دونك هادي ليطاب 1. Salam alaikum. Donc l'étape 2, on va créer les deux pages de programmation web, c'est-à-dire l'HTML et CSS. Donc voilà, je clique le lien ou bien le menu HTML, puis je fais l'enregistrement vers le dossier racine. Voilà, donc je supprime le nom ici et j'ajoute par exemple donc index. Donc voilà. Et la deuxièmement, je clique le menu File, puis New, et je clique sur le fichier CSS. Et la même chose, je fais l'enregistrement vers le dossier racine et je donne le nom donc Style. Voilà. Donc tous les enregistrements pour les deux pages. Donc à côté à droite, quand je fous donc maintenant le fichier style.css et le fichier index.html. Voilà. Donc voilà le schéma hiérarchique. Donc je change le nom ici par un vrai nom, par exemple les ou bien roman marocain. Puis je veux connecter la page HTML et la page CSS. Donc on doit cliquer et glisser vers donc le lien vers le head, la balise head, c'est-à-dire l'entête de la page. Donc link restyle sheet type text /css شريف style.css، c'est-à-dire دائما CSS هو اللي كيعطي الجماليه ل HTML، يعني جميع الحاجات اللي كنضيفوها سواء كان تكست باراغراف تيتر سو تيتر اكسيتيرا دي زيماج دي كولور tout ça. Donc la page ou bien le langage CSS va programmer وكيعطي هذا لو ديزاين بالنسبه ل HTML. هذاك الشيء نقولوا HTML و CSS يعني عندهم واحد القوه بارزه بالنسبه لا بروغراماسيون ويب. دونك لو body c'est-à-dire le corps de la page web. دونك هنا فين كنديروا لي كوموند ديالنا، السكريبت ديالنا، الكوداج ديالنا اكسيتيرا. دونك pour exécuter toujours on doit cliquer sur le bouton CTRL S puis Alt tabulation, et donc pour voir donc le résultat.
دونك غنقراو هاد الصفحه ديالنا في جوجل كروم. دونك فوالا. دونك tout simplement غنجيو لا بارتي CSS كي كتشوفوا معايا. الا بغينا نديرو ليكون بالنسبه للونتيت، دونك on doit ajouter link. Voilà, link puis reel كنعطيه هاد لو نون short. مهم خصكم تعقلوا لها short cut icon puis href c'est-à-dire نجيبو هذاك ليكون اللي باغيين يعني نحتفظوا به. دونك فوالا، on doit cliquer ici et je ferme la commande ici et voilà. دونك فوالا، دونك هنا كتشوفوا الشونجمون ديال هاد ليكون. دونك هذا هو يعني لا كوموند الخاصه بكيفاش كنضيف هذاك ليكون في لونتيت دو لا باج ويب. دونك لينك ريل شورت كات ايكون شريف وكنعطي هذاك لو فافيكون كنصوبوه في فوتوشوب بيان سور، او بيان اي ايكون او بيان لوغو اكسيتيرا. دونك دائما هاد لي زانفورماسيون ما كنساوهمش. دونك هاد لا بارتي هاد سالينا. Maintenant, on va voir comment créer des divs classes. Donc, tout simplement, on doit ajouter des divs comme ça, classe comme ça. Donc, on ajoute vert pour en attirer la couleur verte. Voilà. Donc, on a le vert est coupé par CTRL-C et je passe dans le fichier CSS et on ajoute point. Donc فاش كنا خدامين بديف ايدي كنا كنديرو ديز. ماتنون ديف كلاس ردوا معايا البال وليداتي لي ديف كلاس سيتادير هي ديف كلاس كنا هنا كنخدمو بايدي. دونك ماتنون ديف كلاس فيرت. دونك ملي كنبغي نستعمل لا كلاس on doit ajouter le point puis le nom. نرجع لكم باش تلاحظوا معايا. دونك غنعطي هنا لو باك جراوند كيف كنا شفنا يعني في القسم ديالنا باك جراوند كولور. on ajoute la couleur vert comme ça. voilà. دونك غنحاول نعطي الوايت. دونك نحاول نحدد العرض ديال او لا ديستونس الخاصه بهذه الديف. نحاول نعطيو 540 بيكسل. فوالا. نحاولوا نعطيو كذلك المارجين سيتادير باش يبان لينا يعني في ليكزيكسيون. دونك نحاول نسونطري هاد التيف ابارتيغ هاد الكوموند مارجين ليفت. دونك اوتو اي مارجين رايت. وي دونك سي با توب مي رايت تري بيان اوتو. دونك باش كنطلع هذا لو ديكسيونير اللي كيساعدنا دائما جو دو كليك سور لو بوطون كونترول اسباس. تري بيان. دونك كونترول اس بور انجستري. فوالا. دونك هي هذه الديف ديالنا عاطينها في الوايت ديالها 540. الباك جراوند كولور فيرت. تري بيان. و المارجين ليفت اي المارجين رايت. باش نسونطري هذه الديف كنحاول نعطي لو مارجين ليفت اوتو سيتادير باغ ديفو اي لو مارجين رايت اوتو سيتادير باغ ديفو باش نسونطري هذه الديف ديالي. من بعد دونك من بعد هنا غنحاول ما امكن. دونك نحاول نزيد البادين. دونك البادين باش تفهموها معايا سيتادير ما بداخل هذه الديف. ما بداخل هاد الديف. الا لاحظتوا معايا اون فوا زدت هاد البادين ويعني وهاد لو ريكتانغل تزاد شويه. يعني البادين عطينا 30 بيكسل بالنسبه للتوب ولا الرايت والبوطون والليفت. سيتادير هادي كوموند جديده لكم ولكن هادي هي لا بروغراماسيون ويب. دونك هاني كنشرح لكم. ممكن الفيديو تعاودوه بزاف د المرات باش تفهموا. دونك كونترول اس بور انغيستري. دونك maintenant je veux créer les divs
les autres divs, par exemple div bleu ونعطيوها classe ديالها. donc div classe ونسميوها bleu. très bien. maintenant je dois fermer comme ça. voilà. donc je passe dans le fichier CSS, c'est la même chose. donc le point, voilà. puis on ajoute le nom bleu, الاسم ديال هذاك le div. oui donc غنعطيو des informations. نحاولوا نعطيو له height. très bien. donc le height نحاولوا نعطيو باش تبان لينا مزيان هذيك الديف بلو. donc غنعطيوها 300 بيكسل. puis le white, donc le white غنعطيو كيعطينا لهاد الديف كلاس. donc غنعطيوها 540 بيكسل. donc voilà. وغنحاولوا نعطيو لا كولور باش تبان لينا الديف ديالنا. نحاولوا نعطيوها البلو comme ça. voilà. CTRL S pour enregistrer. donc voilà les deux divs. maintenant كتشوفوا معايا في l'exécution. donc هي هادي. voilà. وفي l'exécution web. donc le bouton F5 pour rafraîchir. donc voilà. maintenant je passe dans le Dreamweaver. نمشيو للsource HTML et je dois couper le div ça, puis tabulation et coller. donc نحاول ما امكن انني نكري واحد الديف اللي غتجمع ليا. دونك اللي غتحاول تجمع ليا هادوك لي ديف الوسطانيين. دونك غنسميها جون. فوالا. دونك غنمشي لفيشي CSS. فوالا. بوان. puis غنعطي الاسم ديال هذيك الديف. ouvre les parenthèses. oui. نحاولوا كذلك نعطيو الوايت والباك جراوند. سي تري سامبل. دونك هو ماشي صعيبه بزاف يعني هاد لا بروغراماسيون ويب وماشي سهله بزاف. دونك دائما كتبغي التركيز. دونك كنعطينا الوايت دائما ب 540 مادام انه مشينا بهذا النيفو ديال 540 في العرض. دونك هنا غنمشيو للباك جراوند كولور وغنعطي نفس يعني غنعطي نفس الكولور اللي عطات لا كلاس ديالنا. دونك دائما بوان فيرغول بون انغيستري. دونك هنا ما غتبانش لينا. دونك فوالا. دونك هنا غنحاول ما امكن نكريي لي ديف ديالي. دونك فوالا. دونك غنحاول نسمي هادي لو بلون نعطيها كلاس بلون. فوالا. بلون. بلون. كوبي كذلك هاد الديف. نحاول نكريي دي زوتر ديف. باش يكون دائما الترتيب راه مهم باش ما يوقعش لنا مشكل من بعد. دائما كنركز كي كتشوفوا معايا هنا عندنا ديف بلو. فوالا. وعندنا ديف جون هيا. وعندنا ما بداخل هاد الديف جون عندنا لي 5 ديف. دونك غنضيف ديف اخرى هنا كوم سا. فوالا. دونك عندنا ديف فيغ هي اللي غتكون جامعه ليا كاع لي ديف كي كتلاحظوا معايا هي وستينها يعني في الاخير عطيت هاد الديف هادي حيت هي اللي غتكون جامعه ليا كاع لي ديف هاد الديف لو فيغ. من بعد درنا ديف بلو سيتادير هو لو هيدر سيتادير لو تيتر. دونك هو اللي غيكون هنايا. ومن بعد درنا اون ديف جون هي اللي غتكون كذلك جامعه ليا هاد لي ديف بلون. دونك maintenant on va copier le nom de la classe ici. Voilà. Donc maintenant on ajoute le nom. Donc
maintenant on va ajouter le white. Très bien. Donc نحاولوا نعطيو 164 بيكسل. نعطيو كذلك لو هايت 234 بيكسل. دونك دائما كنعطي هاد لي بيكسل وراه كندير لا موديفيكاسيون من بعد، ماشي عشوائيا وانما يعني تيكونوا اكزيستي، تيكونوا اورغانيزي مزيان. دونك غنحاول نعطي لو باك جراوند كولور. دونك نحاول نعطي ان كولور، مادام عطينا بلون دونك نعطيو هنا لو بلون point virgule. CTRL S pour enregistrer et voilà. Donc نشوفوا le résultat. donc نحاولوا نرجعوا للدريمويفر ديالنا، نحاولوا نديروا فلاوت سيتادير يعني كي كنسموها حنا بلا ترانسلاسيون الازاحه ليفت ا غوش. فوالا. كذلك نشوفوا ليكزيكسيون كونترول اف لو بوطون F5 دونك مازال. فوالا. دونك نعاودو نضيفو له مارجين سيتادير لا مارج الهامش. دونك مارجين 2 بوان نعطيو 12 بيكسل سيتادير لو توب يعني دائما في الفوق كنعطي 12 بيكسل. اورايت 0 بيكسل. لو بوطون سيتادير الاسفل 0 بيكسل اي ا غوش سيتادير ليفت دونك غنعطي 12 بيكسل هنا غير باش نسونطري هادوك لي ديف. فوالا. غنمشي ل HTML شوفوا هنا. دونك فوالا. دونك هي هادي الديف ديالنا. دونك CTRL S pour enregistrer. دونك on va voir فوالا كي كتشوفوا معايا هي تصوبات ولكن باقي عفوا باردون باقي مكتباش لينا هاد لي ديف ديالنا. غنرجع للدريمويفر ديالي. دونك غنضيف غنضيف هنا une autre div. on va سميها foot comme ça. غنسميها هادي gris سي با foot دائما foot في لا كلاس. دونك نشونجيو شويه وغندير كوبيي et je passe dans le menu CSS. voilà. donc le point puis le nom, ouvre le parenthèse comme ça, puis donc je donne le background color ونحاولوا نعطيو نيت نفس لو نون gris donc le gris. voilà. نحاولوا نعطيو له height نعطيو 50 بيكسل. le white كذلك. فوالا. le white نحاولوا نعطيو 56 بيكسل et نحاولوا نديرو float c'est-à-dire la translation à gauche donc left comme ça. voilà. donc CTRL S pour enregistrer. donc voilà. donc نشوفوا l'enregistrement F5 pour enregistrer. donc voilà le foutre gris. نحاولوا نعطيو لو margin puis on ajoute 12 pixels c'est-à-dire سواء في الاعلى او الاسفل او بالنسبه لاتجاه اليمين يسار يعني ينحازوا ب 12 بيكسل. très bien. donc maintenant comme ça. donc غنمشي لاباج HTML. donc هنا غنلقى هذا الباراغراف اجوتات. donc نحاول نحيدها. فوالا comme ça. donc voilà مرجعوا بيناتهم. دونك كي كتشوفوا معايا التيب لو فير خصها تنزل شي شويه. دونك on va ajouter les pixels. دونك عطينا الوايت. دونك نحاولوا نعطيو الهايت. نحاولوا نعطيو par exemple 850 بيكسل. نجربوا نشوفوا. très bien. donc bravo. شوفوا l'exécution F5. donc excellente. bon travail. très bien.
Donc on va ajouter un autre div. Il dit la clair, c'est la même chose, donc on va se mettre clair. Clair, très bien. Donc on se met BR, c'est-à-dire l'espace ou bien autour à la ligne. Donc دائما كتعطينا واحد المسافه باش ترجع. دونك هاد لو فير حنا زدنا لو هايت. دونك نشوفوا هاد لا كوموند اللي الكلاس ديالها كلير الا استعملناها في سي اس اس واش تقدر تزيدنا في هاد الديف اللي هي لو فير. دونك كونترول اس بور انجستري. دونك دون سي اس اس دونك غنحاول نحيد هادي اللي زدنا دابا comme ça. CTRL S, puis on ajoute le point. Donc le point clair. شوفوا هاد لا كوموند جا غتخدم لنا ولا لا. سينو نعطي الهايت ديالي. دونك غنسميوها كلير سيتادير كلير، يعني هذيك لاباج ديالنا نحاولو نقفلوها كوم سا ونحاولو نعطيو بوت. سيتادير توت هاد لي زانفورماسيون اللي درنا انهم يتحتفظوا ويتونجستراو فيغ اتش تي ام ال، وفي نفس الوقت تعطي المسافه ديال هذيك لي ديف فيغ. دونك غنشوفوا هنايا سبا كوم سا برافو. دونك نشوفوا في لا بروغراماسيون bien le résultat. Pour rafraîchir, on doit cliquer sur le bouton F5. Très bien, donc voilà. Donc bon travail. Donc هذه المرحله الثانيه. دونك شفنا لاباج اتش تي ام ال كيفاش كنديروا الكرياسيون ديالها، لاباج سي اس اس كيفاش كنديروا الكرياسيون ديالها، شفنا كذلك كيفاش كنبدلوا في لونتيت سيتادير لو هيد، كيفاش كنبدلوا هاد ليكون، كيفاش كنبدلوا كذلك هاد لو تيتر. فوالا. دونك بالنسبه لا فان يعني الفينيسيون تري سامبل. دونك هنا باغ اكزومبل دونك غنضيف واحد ليماج ونضيف كذلك هنا دي زيماج اخرين كيف قلنا، غير هو انه دائما في هاد لو بوردور في هذا لو بلو، هذا كلاس بلو كيخصني نشوف لي بيكسل. دونك شحال عطينا في لو وايت وشحال عطينا في لو هايت، ولا ميم شوز بالنسبه لهاد لي ديف بلون كذلك شنو هما لو هايت ديال الوايت كذلك هاد لو غري. دونك غنديروا واحد يعني واحد المحاوله، شوفوا معايا نرجع لكم. دونك كنمشي لستيل سي اس اس باش تفهموا علاش كنديروا هاد لي ديف وعلاش كناجوتو هاد لي كولور، غير باش في الاخير تجينا يعني المهمه جد سهله. فغنضيف باك جراوند، وهاد الخطره غنمشي للتاج ليماج باك جراوند ايماج، وخصني نعرف فين انا خدام. دونك هادي ديف فيغ، انا ما باغيش ندير في الديف فيغ، باغي يعني ندير هاد ليماج في لا ديف بلو. دونك فوالا. دونك هنا اون اجوت باك جراوند ايماج. فوالا. دونك غنشوفو une image. Donc هادو لا صوبتهم سو فوتوشوب. دونك نتوما نابورت كيل ايماج يعني vous téléchargez يعني travailler راه مهم. يعني العمل وليداتي راه مهم انكم من دابا تبداو تعرفوا بزاف ديال لي شوز. دونك حاولوا تقراو شويه على فوتوشوب، على ويب ديزاين اكسيتيرا. دونك on doit cliquer sur l'image ici. Voilà. تشوفوا معايا دونك ديريكتومون اجوتا F5. فوالا. دونك سي لا ميم شوز بالنسبه لهادوك لي بلون. دونك هنا عندنا لي بلون باك جراوند ايماج. فوالا. دونك on va ajouter هاد ليماج هادي كوم سا. دونك فوالا نشوفوا هنايا 5. فوالا. دونك احنا اجوتينا دي زيماج. لا سي لا ميم شوز. دونك حتى باش تزيد هنا ديف اخرى راه تزيدها. دونك تمشي ل اتش تي ام ال لا ميم شوز. دونك تزيد هنايا ديف اخرى كوم سا ou bien في هاد لابارتي. دونك فوالا حنا زدناهم F5 pour rafraîchir. Donc voilà, c'est une page اللي استعملنا فيها الباك image et background couleur. Maintenant
كيفاش غنبدل هاد الصور باش ما يكونوش ريبيت، ما تكونش لا ريبيتيسيون في لي زيماج. دونك لا ميثود تري سامبل. دونك هاد لو بلان نزيد هنا، هنايا نضيف 2، دونك هنا 3 4، دونك هنا 5. Très bien, donc on doit cliquer sur CTRL S pour enregistrer et غنمشيو ل CSS. وهذه هي المرحلة اللي كتهمنا. قلنا أن هاد لو ديف بلون غتضمن بزاف ديال لي زيماج. دونك جو كوبي لو بلون ici وغنسمي هادي 1. فوالا دونك غنبدل هنايا ليماج par exemple. نشوفو دونك هادي très bien. دونك هي زدنا بلون 1. سي لا ميم شوز. دونك غنحاول نضيف هنا بلون 2 نبدلو هنايا هاديك ليماج كوم سا. نحاولو نجيو هادي جون. فوالا نبقى غادي هكذا دواليك. دونك نحاول نشونجي دونك 2 هنا 3. نبدل هاد ليماج كوم سا. هادي et je supprime هذوك البارونتيز اللي باقي تما. دونك 3. دونك هذا 4. نحاول نحيد هاد ليماج هادي هنايا. Voilà, on diff un autre ici comme ça. Donc voilà, donc on chauffe l'exécution. Donc CTRL F5. Voilà que tu fais Maya. Et on diff un autre blanc. Donc 5. Voilà. Donc là, je dois supprimer. Puis on ajoute donc 3 5. Donc par exemple là où notre image, c'est pas problème comme ça. Donc voilà, F5. Très bien. Donc maintenant dans le footer, donc je dois cliquer sur le gris. Donc là غنحاول يعني نعطي ان تكست. دونك بي دائما بي خاصة بلو تيتر او بيان باراغراف. ونسميها مثلا لا كلاس ديالنا كلاس انفورماتيك. très bien comme ça. Voilà, donc غنمشي CSS وغنمشي للغري. دونك فوالا هادي هي لا كلاس غري. puis on ajoute texte align. Texte align, voilà, donc centré. Voilà, donc غنحاول نبدل هنايا bien changer le type ديال هذاك التكست. donc font family نحاول نعطيو هنا فيردانا. كاينين بزاف ديال سميتو نعطيو فيردانا باغ اكزومبل. كذلك الا بغينا نزيدو في لو سايز في لا تاي font size comme ça. donc غنحاول نعطي off comme ça. voilà, donc شوفوا l'exécution. Donc maintenant je veux remercier tous mes élèves. شكرا جزيلا. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا في البروغراماسيون ويب، وكنتمنى كذلك انكم شفتوا لاباج HTML شحال سهله وكذلك لاباج CSS شحال سهله، وشفتوا كيفاش كنخدموا بهاد لي ديف كلاس. وقلنا راه ما كاينش يعني شي اختلاف كبير ما بين لي ديف ID ولي ديف كلاس. تلاميذتي الاعزاء، أمنيتي لكم خير إن شاء الله. شكرا جزيلا.